ба шумо дӯстони гиромӣ, имрӯзҳо дар шаҳри Душанбе нахустин чемпионати Ассотсиатсияи футболи Осиёи марказӣ мавсум ба кафа миёни дастаҳои занона идома дорад. Дар он 5 даста Тоҷикистон, Эрон, Ӯзбекистон, Қирғизистон ва Туркманистон барои медалҳо ва унвони беҳтарин тими минтақа мубориза мебаранд. Дар маҷмӯъ дар доираи чемпионати кафа 2022 миёни дастаҳои занона 10 бозӣ баргузор мегардад ва дастаҳо то имрӯз 2 вохӯрӣ барпо карданд. дастаи мунтахаби бо унвони Тоҷикистон дар вохӯрии аввалаш бо дастаи мунтахаби Туркманистон қувва санҷида бозиро бо натиҷаи мусовии 1-1 анҷом дод. Голи аввалини таърихиро дар мусобиқаи мазкур Муниса Мирзоева ба ҳадаф расонид. Халакай мо дар нимаи майдони туркманҳо қарор дорем. Навбат фишор аварда истодем, партов, зарба ва тур вориди дарвоза мешавад. Марҳамат, ҳамаи ҳамин ҳолатҳо ба дар ба чӣ оварда мерасонанд? Ба гол оварда мерасонанд. Офарин. Офарин ба духтаракони зебое ки инҷо тавонистанд ба задани гол мушарраф бигарданд. Биёд мутаваҷҷеҳ шавем. Сараввал Некубах худуд ва аз канот партов кард ва баъдан бибинед. Чунин голро ҳатто Криштиану Роналду назада буд бо пушт. Бо пушт ки гол мезанад боз? На Роналду, на Месси, балки Муниса Мирзоева. Инҷо аслан ҳамаш хуб буд. ҳамлаи хавфноки мунтахаби Туркманистон. Зарба иҷро карда мешавад ва ин ҳолатро бояд бартараф кунем. Чӣ ҳолат рух дод? Охир ҳамаш хуб буд ку. ҳамаш хуб буд. дар дохили ҷаримагоҳ як бесаросомонӣ рух дод. Сайёра Саидова метавонистанд ин ҳолатро бартараф кунанд ба пуррагӣ. ягон мушкиле набуд. Бубинед. Дар ҳамин ҳолат. اینجا همین اول تکراری می‌بینیم که توپ به دست شمسیه حسین و همت‌تور رسید. در مسابقه روزی اول فوتبال بازدختران ایران بر قرغیزستان با نتیجه 1-0 پیروز شدند. شبنم بهشت یگانه گل را در دقیقه 53 به نشان رسانید. گزارش بسیار خوب اینجا فرصت هست ضربه و گل. ببینید که مهارت انفرادی اکنون کمک می‌رساند تا اینکه دسته منتخب زنانه ایران در بازی امروزه به پیش برآید و این هم شادی و خرسندی آنها در رابطه با این گلی زده شد. میتوانید ببینید این لحظه که او از کنار گذشت به داخل جریمه‌گاه وارد شد، بعداً باز دو فوتبال بازی دیگری دسته منتخب قرغیزستان خواستند که به او خلال رسانند، اما هر دو هم موفق نشدند. یکی توپ رو البته از نزد او کمی دور کرد ولی برعکس باز توپ به پای فاطمه بهشت رسیده باعث برای شد که او حمله رو دوام دهد. در نتیجه این هجوم به آن آورده رساند که ما شما گل اولین رو در بازی امروزه ببینیم. در دوی مسابقه برای فوتبال بازان کشورمان خیلی دشوار آمد. در مقابل آنها تیمی با عنوان ازبکستان مهارت عالی نشان داده و دروازه‌شان 6 توپ به جواب زد. نیلوفر قدرتووا از اولین فوتبال بازی است که خطرکی خود را به قد گرفت. در این وخوری همچنین ایلوینا ابلیاکیمووا 2 گل و زرینا محمدکریمووا 1 گل را مربوط نامی خود کردند. سه چمپیونی دارد. در زمینه دوم ایران است با 4 قهرمانی. سخت و توپ وارد دروازه می‌گردد. منتخب ازبکستان پیشتر می‌شود در دقیقه 9 رقابت با فوتبالبازان ما. مثلا پرتوفتی طولانی با مؤلفی گل. منتخب ازبکستان و 2-0. گل دوم منتخب ازبکستان رو با ثمر می‌رساند نیلوفر قدرتووا کاپیتان این منتخب. آموزش‌دهند که اینجا سازمان بدهند و عزیزه نوربویوا مؤلفی پارتوفتی گل‌آور می‌گردد. منتخب هم از گروه برآمده نتواند. حمله می‌رود ازبکستان. 3-0 می‌گردد. ایلوینا ابلیاکیمووا گل دوم خود را به ثمر می‌رساند.
0-0 میشه. و گل پنجم خود رو به ثمر برسانند. سعید بابوش هیچ کار کردن نتوانست. خود جریمه روان کرده می شود و همین طور به انجام رسید رقابت تاجیکستان با ازبکستان. نیمه اولش البته با حساب 0-5 ازبک پیشرفت هستند. چمپیونات اساسیاسیون فوتبالی آسیای مرکزی با هم رقابت کردند. منتخب ازبکستان و این دفعه گلی دروازه میگردد. صبح 0-6. به انجام میرسد بازی تاجیکستان و ازبکستان 6-0. خب ازبکستان این مسابقه رو با پیروزی آغاز می‌نماید. бозии байни дастаҳои туркманистон ва қирғизистон бе кушодани ҳисоб ба поён расид ва акнун дар даври сеюм ки пагоҳ барпо мегардад дастаи мунтахаби бонувии тоҷикистон бо эрон ва ӯзбекистон бо туркманистон ба дидори ҳам мераванд. ҷадвали мусобиқа чунин шакл гирифтааст.